هلو دوستو جيت مان توهان جو پنهنجو نئين چينل جو صافي جو صافي نه صحافي صحافي واپس کان چئو ها. هلو دوستو جيت مان توهان جو پنهنجو صافي. اڙي واه صحافي صحافي چئو صافي کو جا هوٽل جو بيرو ائين آ. صحافي ڇا ها ٺيڪ آ جيت دوستو مان تو ٿورو هيڏا ٿي يار ڪيمرا ۾ صحيح ڪوندو هجي ڪيئن صحافت ڪئي اٿئي ها ها چئو. ها دوستو جيئن ته مان توهان ڪير؟ صحافي صحافي يار ان ويچاري سان ڦر ٿي آ. جيئن ته دوستو مان توهان جو ڇا؟ صحافي صحافي ڀلا. صحافي صحافي. ڪڏهن هوٽل تي ڪم ڪيو اٿئي؟ ها هوٽل تي مون ڪم ڪيو آهي الائي. جيڪو سو تون صافي سان ڪپڙي سان صافي هڻندا آهيون ها ها ها. انهي کي صافي چئبو آهي جنهن سان تون ٽيبلون ڪندو آهين. جي. هي صحافي آ صحافي. صحافي صحافي جي جي هلو دوستو جي تو وار ته ٿورو هيڏانهن ڪر. اري يار مس مونکي ڊائلاگ ڪو ياد ٿو اچي تون وچ ۾ ٿو ڳالهائين. هل هاڻ. ڪئميرا مين به جڏو آ دوستو جي ته هڪڙو منٽ يار ٿورو آ. يار ڇا ڪيان. هل هاڻ هل. ڪئميرا اسٽارٽ ڪرڻو هئي. ها هل. اي يار تو مارجي ويا آهين. دو ڇا ڇا چوان. ڇا ڇا ڪير آ هو؟ بابا هي جيڪو به هن ويچاري ڳوٺاڻي جي ڦر ٿي آ هي پاڻ وٽ آيو آ ميڊيا تي ليک ڏيارڻ لا هن جي جيڪو سو سون کڄي ويو آ 5 لک روپيا ڪيش کڄي وئي آ. پاڻ معنيٰ ميڊيا وارا آهيون. اڙي يار تون هيڏو چينل تي ڪم ڪيو اٿئي هيڏي 8 10 ڏينهن ٿيا اٿئي اڃا ڪونه تون سکي سگهين هن ويچاري جي چوري ٿي آ پڇا ڪريس. ان کان پڇا ڪيان آئون ڇا آئون معنيٰ ڇا چوان آئون ڪير آهيان. تون بابا صحافي آهين. صحافي نئين چينل جو صحافي. ٺيڪ آ هلو دوستو هي ڪير آ؟ اڙي يار هن جي چوري ٿي آ منهنجي چاچي جو پٽ آهي مون کي ڪهڙي خبر ڪير آ هي پاڻ تي ويچارو دانهن کڻي آيو آ. اڇا هن کان پڇان ڏي خبر بابا تنهنجي جيڪا چوري ٿي سا ڪيڏي مهل چوري ٿي؟ چوري مون کي به خبر ڪونهي ته ڪيڏي مهل چوري ٿي ڀائو پر چوري منهنجو ٿي ويو ٻڌي ها. ها ها. اور چوري ۾ ڇا ڇا کڄي ويو تنهنجو؟ چوريء ۾ منهنجو اڌ ڪلو سون ۽ ڪجهه چاندي پيل هو اهو کڄي ويو. پوء سون نه ڀاء گهر ۾ ته نه رکندو ڪر نه. پوء ڪٿي رکان؟ اسان کي ڏئي ڇڏ بس اسان قابو ڪيون. هاڻ ڳالهه ٻڌ تنهنجو ڪنهن تي شڪ پڪ هوندو ڇا؟ شڪ منهنجو ڪنهن تي به ڪونهي. ها مون کي هڪڙي پڪ آهي. الائي ڪهڙو پڪ؟ اهو ڪم چور جو آهي. ها. اهو ڪم چوري چور ئي ڪري سگهي ٿو. پوء اهو ته توکي ٻڌايان ته چور چوري ڪري ويو. ها هل ٺيڪ آ بس هاڻي تنهنجي اسان رپورٽ ڏئي ڇڏي مٿي. اهي ڪهڙو چينل آ پنهنجو؟ اڙي نئون چينل کوليو اٿئون. نئون اسان چينل کوليو آهي هي هڪڙو. تون يار پڇا ڪر ته تنهنجو جيڪو سو پوليس جيڪو سو تون ويو آهين پوليس ۾ پوليس تنهنجو داد ڪيو آ ڪونه ڪيو آ اهي شيون پڇا ڪرين سون چور ڪهڙو هو ڇا پاڻ چوري ڪئي آ. ٺيڪ آ ٺيڪ آ بس ٺيڪ آ او ٿاڻي تي ويو اتي ڏٺو ئي سون مون آهي بل نه اهو منهنجو مطلب ته صوبيدار ته ڪجهه چيو آ نه. صوبيدار ڏي آئون ويس منهنجو داد فرياد ڪونه ٿيو تڏهن ته توهان وٽ آئون آيس. اسان وري ڪهڙو آء جي آ جو هي تنهنجو ڏس داد هي چري ڪم بابا هي اصل ڳالهه ڇا آهي نه توهان اسان جو آواز مٿي پهچائيندو ته ڪجهه اسان کي فائدو رسندو. ها رڙيون ڪر رڙيون ڪر مٿي آواز. رڙيون ڪيان ڪو هتي. پوء ڀاء اسان ڪو ڇا ولي آهيون ڇا؟ ها؟ پر توهان صحافي توهان کي ڪيو ڪنهن يار؟ ڇو مان صحافي گهٽ آهيان ڇا؟ الله. دماغ خراب اسان وڏو چينل لڳو پيو آهي. بابا ڳالهه ٻڌ اهو صوبيدار جو نالو ڇا آهي خبر اٿئي؟ نه يار صوبيدار جو منهنجي نالي جو خبر ئي ڪونه اٿئي. مان صوبيدار کي فون ڪيان ٿورڙو هڪڙو منٽ بيهه ته. نمبر اٿئي صوبيدار جو؟ نمبر هڪڙو آهي مون ڏي. ٿورڙو ڪئميرا کي بند ڪجان ها متان ائين ڪئميرا کلي پئي هجي. فون ڪيان ٿو بس ڪئميرا بند ڪر تان ٿورڙو مڙي حال احوال ڪري وٺان خبر ٿي نه پئي. جي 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 سر مان آيو صحافي ڇا صحافي صحافي ڳالهائي رهيو آهيان گومو جي پيرل جي چوري ٿي وئي سون تان نڪل آيو. ها ها ٺيڪ ٺيڪ. ٿورڙو ڀئو پري منهن ڪر ٿورو پري منهن ٿورو ٿورو پري تون منهن ڪر هائي سر 50,000 ڏيڻ لاء تيار آ پاڻ کي ٺيڪ آ ڪميرا بند ڪري رپورٽ ڪون ٿا هلايون ها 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 ائين ڪر ٺيڪ آ بابا اسان تنهنجي رپورٽ ڪون هلائينداسين ڳالهه ته سڌي. ڇا لاء ڀائو؟ اسان جي مرضي آ بس. ڇو؟ اسان کي ايڏا صوبيدار پئسا منهنجو مطلب آ ته. بابا هي اسان جو چينل آ اسان جيڪو ٿو پئسا ڀري هن چينل تي صحافت ڪئي آ. اسان جي مرضي آ. اسان کي ڪو پگهار ها معنيٰ هاڻ 50,000 هي ٻڌي توهان منهنجو رپورٽ مٿي ڪونه پهچائيندو. هي ڏس ڏاڙهي جيڪڏهن توهان تي ڪيس نه ڪيان ته پوء بس. ڪهڙو ڪيس صوبيدار ٻڌندي آ تنهنجي هل هل هل. نه ڪو پگهار ملندو.